عيد مبارك مبارك عيد مبارك عيد مبارك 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 لنا ولكم مسلم مسلماتوች በሙሉ ሰላም عليكم عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمناتوች በሙሉ ሰላም عليكم عيد مبارك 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 لنا ولكم تقبل الله صالح الأعمال منا ومنكم عيد مبارك مبارك عيد مبارك يا رمضان يا حج ور يا جمعة كان ለተጸጻቾች አላህ ሰጥቶን እንዴት ታረቀን ሳምንት ወር ዓመት ሲተካኮ ያንዱ ሲመጣ አላህ በሰጠን በዓላቶች ዒዱ ሲመጣ በሳምንቱ ዒድ በጁምዓም በዓመት ዒዶቹ ዒድ ሙባረካን ለአላህ ባሮች ለሙስሊሞቹ ዒድ ሙባረክ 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 ለና ወለኩም مسلم مسلماتوች በሙሉ ሰላም عليكم عيد